جیڑھا سوچ دماغ تے ٻہہ ڳئی اے۔ ہک یاد آویں توں یار ساکوں، ٻئی سوچ دماغ توں لہہ ڳئی اے۔ تیں ظلم کیتن بھانویں جے جتنی، چپ کر کے جندڑی سہہ ڳئی اے۔ توں یاد جو آئیں حمید ساکوں، ساݙی شام دی روٹی رہ ڳئی اے۔ واہ واہ، کیا کہنے۔ اور میکوں شوق نہ ہئی انج جیوݨ دا، بس دل میکوں مجبور کیتے۔ ہے غلطی پیار دا کوئی ݙر نی، کجھ تیں وی پیار ضرور کیتے۔ میکوں پیار اچ پاڳل کر چھوڑی، میں کیڑھا یار قصور کیتے۔ ہاں روندا حمید اوں ݙینہہ دا، جیں ݙینہہ دا آپ توں دور کیتے۔ اور ساݙی موت دی خبر توں لوکیں کوں جݙاں آپ ݙسیسیں رو پوسیں۔ ساݙی حالت ݙیکھ کے رو پوسیں، ساکوں آپ سچیسیں رو پوسیں۔ ݙے مونڈھا ساݙی میت کوں غستان پچیسیں رو پوسیں۔ ساݙی قبر تے یار حمید جݙاں پھل آپ سٹیسیں رو پوسیں۔ واہ، کیا کہنے، تاڑی مارو یار، کیا کہنے۔ واہ واہ واہ، بہت خوب نوجوان۔ مہربانی سئیں، مہربانی۔ اور ساکوں علم آہدے سی رو لیویں، اوندے راہ تے مردے رہ ڳئے ہیں۔ ہر چوک بازار دے راہیں توں بے خوف گزردے رہ ڳئے ہیں۔ ساݙے سر توں پاݨی تار جو ہا، نت ٻݙدے تردے رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ ہئی کھیݙ حمید مقدراں دی، ہر واری ہردے رہ ڳئے ہیں۔ ہائے ہائے، کیا کہنے۔ مہربانی سئیں، ٻہوں شکریہ سئیں، مہربانی سئیں، ٻہوں شکریہ سئیں، کمال محبتاں سئیں، مہربانی۔